الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا waxaa maanta si weyn looga ciiday magaalada Minneapolis ee gobolka Minnesota iyadoo dadka muslimiinta ee ku dhaqan gobolka Minnesota ay maanta u kala dareereen meelo aad u fara badan oo lagu ciiday adeegnaha Bahad Universal TV qaybtiisa North America ayaa waxa ka qayb galnay ciidul fitrigii lagu qabtay Convention Center ka iyo xaafada Soomaalida ugu badan tahay ee Cedar iyadoo dhammaan dadka muslimiinta ee Soomaaliyeed ay isugu marxabeenayeen ciid wanaagsan ilaahow kan kiisa kala caafimaad iyo cumri dheerna gaarsi dadka Soomaaliyeed ayaa wajigooda waxay ka muuqatay farxad iyo reereen iyagu sunnada nabiga kaleey salaatu wa sallamina ogno oo banaa ku soo baxno waxaanu amaan gaar u jeedinaynaa walaalaha ka shaqeeya TV ga Universal TV oo ka qayb qaatay doobitaanka programkan dhamaan dadka waxaan leena barakumullahi fiikum jazaakumullahu khayr wa salaam halkan ka salaamayaa dhamaan umada Soomaaliyeed dhamaan caamana waxaan salaamayaa umada islaamka caalamka ciid mubaarak ayaan leeyahay waxaan khaasatan halkan ka salaamayaa hooyaday iyo walaalahay oo ku kala nool Kenya iyo Ingiriiska salaam waxaan salaamayaa dhamaan umada islaamka ah meel walba ay joogaan waxaan si gaar ah halkan uga salaamayaa dhamaan qaraabadeeda oo kala jooga Yurub iyo Soomaaliya waxaan si gaar ah u salaamayaa hooyaday Aasha Diirye farxiye Cali Jaamac oo joogta baalkii Khaliif dhul fataa wa salaama umada muslimiinta umada Soomaaliyeed kulluna ciid wanaagsan dad Cismaan Sheekh Cabdullaah Adir Cali waxaan salaamayaa dhamaan umada Soomaaliyeed ee muslimiinta caalamka daafis ku kala ciidaya khaasirada Dr. Cabdul Qadir Ismaaciil Shiree daaci waxaan aad waxaan ka salaamayaa dhamaan umada Soomaaliyeed meel kasta ay joogaan hadana anaga Minneapolis aad baan u ciidnay mid kale waxaan salaamayaa dhamaan reerkayga meel kasta ay joogaan dhamaan ehelladeedii qaraabadeed salaamayaa ciid mubaarak ayaan dhahayaa dadka dhan oo meel walba joogaan assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh ciid wanaagsan halkan waxaan ka salaamayaa waalidkay hooyaday aabahay walaaladay iyo umada Soomaaliyeed intii muuqayga iyo maqalkaygaba taqaana ciid wanaagsan kullu caam wa antum bilkhayr assalaamu calaykum ciid wanaagsan min alcaydiin min alfaysiin walaalahay oo joogaan Sweden Ingiriiska Kenya Mombasa waan salaamay assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh ciid wanaagsan كل عام أنتم بخير وعافية ملك السباع الجوكتان صومالي ودن إلهي ونبدقلي عامة إيو النسر عامة إيو إلهي وملك السنة قسي هنا أنه دلكينا دبانو حسن ورحمة الله وبركاته مقعي وحبيب أبشر فارح إنه برحدة دوشي دان ومقالة دا مينيابلس قبل كمينيسورا وحان هل كان وحا هل كان يسوق صوب حي لبن مليون أو غف دد نمبر آدي آدو فربضان إسلام ومالك تي سلاد عيد الله قدني مركة وحان هل كان كسلام يا ummadda islaamka meel walba ay joogan een adduunka dacalladiisa guud ahaan ayaan salaamayaa een cid gooniya inaan maareeyo salaan u dirama doonayo ilaahay waxaan ka rajaynayaa inuu Soomaali een wanaag iyo khayr iyo dowladnimo iyo islaanimo ku soo dabaalo alaykum waxaan salaamayaa ummadda Soomaali ummadda muslimiinta oo hoodan meel kasto joogan waxaan salaamayaa oo kale ummadda Soomaaliyeed dibad iyo gudaba waxaan ka rajaynayaa ilaahay waxaan ka baryaa salaad ciidan ciideeda inuu nagu gaarsiiyo wadanka nabada iyo Soomaalida oo Jabriil Jaamac Jamal Jaabir iyo hooyaday Maryam Cabdi assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh magacaygu Cismaan Sheekh Cabdullaah Adir Cali waxaan salaamayaa dhamaan umada Soomaaliyeed ee muslimiinta caalamka daafis ku kala ciidaya khaasatan waxaan salaamayaa faamilkayga oo qayb joogan Soomaaliya qaybna ay joogan Kenya iyo muslimiinta ku ciideysa dalka Mareykanka السلام عليكم ورحمة الله وبركاته وأكو سلام ورياها تي في يونيفرسال بنسر سكرية أنا وسعيد عبد الفتاح راح تمجلع وحن سالك عن السلام يا أمضى مسلمين تعرض ما أنتوا يا جاران أمضى الصومالية ملك سوا يجوعان والدين تي ولا الله هاي خير بعدين دافع السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله وبركاته honorable brothers and honorable respectable sisters a lot of you know blessing coming today and you have a lot of blessing all over the world across the you know world Eid Mubarak and you know Allah give you a more happiness and blessing including your families and give us unity and happiness in our life assalamu alaikum wa rahmatullah bismillahir rahmanir rahim assalamu alaikum wa rahmatullah wa barakatuh ilahu farhatani farhat bin
وإله مدة الله سكان إله يا مدة ولادين إله خير بدي إله خير كبدي الله صل على سيدنا محمد قبيل كهل ناف مدة أسرع عن قعدتها خمسة دان إله. السلام عليكم ورحمة الله وبركاته وحن هل كان كسلام يا دمان مدة إسلام كا وحن لا يعيد وأنا أحسن عيد وأنا أحسن كل عام وأنتم بالخير. وحن السلام يا كل معنا مسلمين تجوكتا من يابلس ودك كان مريكن كا وحن لا يعيد وأنا أحسن عيد وأنا أحسن عيد وأنا أحسن ورحمة الله وبركاته عيد وأنا أحسن مع العايزين مع الفائزين مالي وأنا أحسن وحن هل كان كسلام يا أمة الصومالية دودن واردكي ولا لهي غيركي حاسكي عيالكي وبالله توفيق صوب. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم عيد وناكسن University TV ولا لها أدونك ننجوكو وانا السلام هنا عيد وناكسن عيد موارك. السلام عليكم ورحمة الله وبركاته. ألقى عنك السلام يا ددك أدونك نولدن صومالي ملك سيجوغان. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. كل عام وانتم بخير. أمد الصوماليات دلك إيدي بدأ بجوك توحا وقتها ليدين عيد الفطر المبارك قارهان دتك كونال مقال ذا من يابلس يقوالكم من السورة إلهي وحك رجينا دلك إن شاء الله رب العالمين عيدها سوى سعودة كعيدنا دلك نبضان رجينا عيد ونكسن خير بذي رجينا وحن يكون رجينا غفكن. ورحمة الله وبركاته. أمد دان صومالي ذا ميلول بلكون وليهن أيا السلام آيا أنا السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ايغانو اه ايام فارح جامع دمان هيلدادي قراوده السلام ايا عيد موارق ايان دهايا ددك دن او ميرول بي جوغان. السلام عليكم ورحمه الله وبركاته. السلام عليكم ورحمه الله وبركاته وعيد وناغسن وحلي اول مسلمين تكونوا الميابلس واهدينا يا مسلمين تدن والسلام عليكم عيد موارق عيد موارق عيد موارق هاي عيد مبارك. بوز عيد مبارك. السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. عيد مبارك كل عام وأنت بيدر مقع عيقا واحد اللي يراه أبشر عيسى إلاق قال كان واحد كسلامة يا أمد مسلم كاهي الصوماليين ميلو كستو إيجوغان إيه مسلم كوردن واحد سلامة يا والدين تيا واحد سلامة يا حاسس كيه يا عرور تيا ده هدير ندين عتاقن. السلام عليكم ورحمة الله وعيدا عيدا إلهي هنقو قارسي خير إيه برق. السلام عليكم مقع عيقا الله شر مارك أبشر عالي وحن نحبلية دودير يا أمد مسلمين تميل والبيه جوغان وحن دا يا عيد موارك أول إن شاء الله إلى إذن كيسان نقارسية سنة كان سنة كيسة. السلام عليكم ورحمة الله وبركاته. عيد موارك عيد موارك أي أحلام أحلام عيد موارك عيد موارك أحلام. السلام يا دمان أمد الصوماليات وحن لي عيد موارك عيد موارك كل عام وأنتم بخير خاصة واحد كان كسلام يا قيس كيجا والكن جوجا بشار يوسف دور يعنو كيجا عبد الله كمال إيوه هو يضي يا بهي أو سومالي جروح لي كل عام وأنتم بخير عيد ونكسر. الرحمن الرحيم الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين. بسم الله الرحمن الرحيم هل كان واحد وهم أسرة عنا وهم بلي مسلمين تا رجاس دفيري تا بعرف بين هل كان وهم بلي أوكي سلام كلي هل كان واحد كسلام يا غف كان هو يدونك ووجع له وهو يدي معان فاضم خليف حسن قال كعية شوكتا يا أبهاي إيو ربور صالح. السلام عليكم ورحمة السلام عليكم ورحمة الله وبركاته نمان ومدى مسلمين تاي كنوا لدونك دعال ذي سوان سلام يا وحنا دين لي هي كل جين عيد مبارك عيد مبارك عيد مبارك. الرحيم هل كان واحد كسلام يا مسلمين تاي ودم وحال لي عيد مبارك وحاك لو كسلام يا هل كان فاملي يا أقصوا مقالة مقدشة يا فاملي يا أقصوا كينيا حجر دير. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله وبركاته. هل كان واحد كسلام يا دمان مسلمين تا واحد الله يا كل عام وأنتم بخير واحد قارهان وسلام يا شعب كرير بالصوت. والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ومدى السلام عليكم حلا يا عيد مبارك. أنت الدنيا كود النول دمان تي دردن ما أنت فرحت أو إسلام السلام عليكم ورحمة الله وبركاته. وحن ندعينا علماء السوق وانقابسي مسجد الشافعي إلهي خير هسيو مساجد في عنوية مال في عنب ونقب تواتنا قرانك بان كنتو كن السلادي أرنت صفي عم بان نقود عضي تكبيرتي بان قاني وعدي بان نود عاي شاق توكل ونو عديي خير الله هسيو مساجد كان ودعينا شاق شافعي
بارك الله فيكم. دبا دتك مسلمين تعيا وحي كل دوين ملاك كل دوين يجوا قاركون كنت كذي كفاش السنترك قارنا وحي كنت كذي حافظ السيدر اسمع هذا وبدن تعي زكريا هذا يونيفرسال تي في نورث أمريكا.